السلام عليكم. صحة رمضانكم. قبل الفطور ان شاء الله نبوبليو هاد لا فيديو اللي ذات خطورة كبيرة جدا. لماذا؟ لأن هاد الحادثة اللي حنحكي عليها صرات في fin des années 80 début des années 90 où les conséquences تاعها ont été dévastatrices. بون هذا سي دومين اللي قريت عليه بوبليك في المسجد والجامعه وكذا، دونك على بالي دو كوا يساجي. ماشي قريت عليه دوكيومونتي تو سون ديبلوم ولا. شوف هذا سي حديد صح. الحديد خاصيه تاعو سي كي دير له هكذا يولي بلاصتو كما الا اون ابل سا دي بروبريتي فيزيكو ميكانيك تاع الحديد، خاصيات ميكانيكو فيزيائيه. دونك كاين الحديد اللي كيما هكذا، شوف كيما هكذا دير له هكذا واش يصير ما يوليش. علاه؟ خاطر il a été touché ولا voilà, il a été irradié par des c'est-à-dire irradié, il a été تقاس بالنيوكليير. دونك الحكايه هذه الحديد هذا كاين واحد الحديد في قضيه تشيرنوبيل كي اكسبلوزات لا سونترال نيوكليير تاع تشيرنوبيل تاع لوكران وقيله. انفان تشيرنوبيل في ان دي بي تاع لاست. الحديد تاعهم هذاك لو رون بيطون تاعهم aucun pays ما يديه ميم دوبو تعاود تخدمو خلاص لا موليكول تقاست. دونك واحد ما aucun pays ما يبني لك بحديد كيما هذا. لماذا؟ لان الحديد كي تحط بوطو لو بلو بوتي دي بوطو تحط فيه ربعة بارات. دونك كي تحط فيه 4 بارات هكذا، تحط فيه 4 بار. دونك الحديد واش يدير؟ الحديد البيطون الحديد مغلف بالبيطون. البيطون كي يضرب زنزله البيطون ما يرجعش حجر، جاي شغل حجر، دونك مي ني با الاستيك. دونك الحديد هو اللي يلعب الدور تاع يلامورتي لي زوسياسيون لي فيبراسيون تاع لو سيزم. دونك الحديد الرول تاعو اللي بريمورديال ولازم يكون يريسبكت دي نورم. كاين واحد الشخص بعدا على فين نقولوا شكون، كاين واحد الشخص il a importé هذا الحديد، جابوه غراتويتمون. جو مو بوز لا كيسيون اسكو شراه ولا عطاوه له زادوا له المصروف. وباعوا بري فور en Algérie، باعوا بري فور اي l'état ici من جابوه. بون quand je dis l'état je parle des services de sécurité. services de sécurité دوك اللي عرفوا كاع اليوم حاكمين البلاد منهم ما نقولوا مع الاخر نقولوا شكون هو شكون. دونك خلاو ils ont laissé faire تبناو دي زيموبل، تبناو باطيمات ديار تاع الناس ما sont pas au courant. En 2003 on a eu un séisme très fort en 2003 à Zemmouri. Il y a beaucoup de gens qui sont morts, il y a beaucoup d'immeubles qui rabou parce que des experts étrangers sont venus examiner le béton et l'étude. Au début, ils ont commencé par examiner les études au niveau des structures telles que le CTC. Ils n'ont rien compris. Il n'y a aucune raison باش يريب البنيان هذا. Parce que bon, c'est bien de dire قدر الله ما شاء فعل ومكتوب وكذا وزلزلة وكذا. بصح احنا عندنا نقراو باش لي جابوني على ما يريبش عندهم، ولا قدر الله ما شاء فعل غير علينا لي جابوني ما عندهمش هذا لوبسيون، ولا غير في الجيري بلدان مسلمه يريبوا البنيان. دونك لي زيترونجي جاو قالوا لهم يا اوكين ريزون باش يريب افيك باسكو لو سيزم اللي ضرب بزموري دي با اوسي فوق واش يضرب عندهم. بعد ils ont commencé à كي لحقوا ان سيغتان ساي ضربوا النح. دونك الحكايه وين راهي c'est que comment vous expliquer que quelqu'un il n'a rien dans les poches. Maintenant, il se trouve l'une des fortunes les plus l'une des personnes les plus fortunées en Algérie.
Et d'Afrique, si c'est pas l'une des plus fortunées au monde, le gars, balak. Alors qu'il était un simple comptable, je crois. Un simple comptable, un simple administrateur. Donc l'entreprise Tao, c'est Metal Sider. C'est Issad Arbarab. Les gens qui l'ont soutenu principalement, c'est Général Taufer. Voilà كيفاش ماتوا الناس في الزموري ما على بالهمش ما علاش ماتوا. صح فطوركم و اكيل تور سلام.